شکری زاد پو می بے فچوسے دنیات پو ننگی تھوق دو فچوسے نم چی نی ملا شرفا نی نی سن پو سا سان بیا لا ینگ سکاسے نل زو چی۔ نمی تھیل گنگ پو لا سکاسے بیسے یو سکرمی چراغا ن٘ا سی بیت یا لا شکر پونا ہزارا۔ دی دنیا ری کا ینگ سکاسے نہ نعمت ن٘ا یا لا یود کوچی تپسے ٹرونا نزد کوچی بڑو چھانا غرزد کوچی کھیوسے شنا بڑزد۔ ینگ لدن چُک فی در ژوخ چھق سُودو گسے صبرینو سُودو گبڑا غبرینو سُودو گفشوسے کھرینو کھائیگی بڑونگی کا یود تنگ ملا روا اوخ نارے دشمن۔ اما در ژوخ چھق ن٘ا یا رین چن بیسے نا چُکسے فیسے نا۔ دوسے دنیا ری کشتورے ایمان ننگی تخشونگی کا قرآنی بدل ٹی بی نا وسیار کلے یود فیانا روزو فاسے نا میو مہجری اللہ بیسے یود۔ فیانا روزو فاسے نا میو مہجری اللہ بیسے یود خمس و زکات مین موسکیلے صندوق پینے گان بیسے یود میو لا کھودان شو سبجر رگت پو می چخ فشوا لا جوان بڑخسے نا مغرون بیسے ٹان ٹان بیسے یود۔ پینا چک سوی چھن اسکن نا ڈرونگی ژھرما بیسے یود ابلے انصاف پوستورے نا سلا حقدار گیب لن گو کھیرے لوقپا لا فشارے یود پی کھئینگ نا زون ہنگین۔ جندی نو پینے مت پنا لوقتا سے نہ سے کھا سے کھیری رِنگ پو کھورے شورے پنجاب کھوسو سے دوا گوندون نہ کھوٹا سے دکان چی کھائی گی کھوچا سے۔ جی پولیس لغین تھونے نہ کھوئے ڑو سے نہ کھوئے بخ پچرے خنما سہ چاق سے۔ جوگی کھوئے ہنی پو لا دوق سے نہ زیرت ن٘انگی گوپا بیس پی دے لس ن٘ن پو غلط اِن۔ علی ڈونگ ڈونگ پی ڈُکانی ن٘تی کھا تو فیصل تانا ورق بیار فچونگ ری من تخسی کا گاسے۔ ورق رُشتین بیسے نہ میزان 21,557 بیسے یودسُک۔ دیکھہ رول بلتیس کریں لزوق پہ نہ دوستونگی شُرژا چیگی کیانگ غب ینا یا غب شُو نہ بدون سونگ۔ دیکھہ رول فلوی سیخ دم کھاس کرے تاسے اپا مسکوئے نہ سلامت پی ننگین کھم چُلا ران تافی بونگے تو منا۔ دیو کھیونگ لے اتا زیرے نہ پھوٹ بیسے نہ ہلپہ لا تاسے۔ ہلپہ بونگو پی ننو تھونے زگوے نہ زیرت السلام علیک لے ککا رے نہ رے ینگ ن٘ا چھوغو لا سکے فری اوست۔ لے ککا یا لا خبر ن٘ی فلو جوان سوسے نہ میٹرک سہ بیسے جُوکفو پولیسی نُو سہ کھو درخواست سہ مِنے یود۔ گوپا بخسون کھیان٘ی بیس زیربا نہ زیرس۔ لے اتا بن نارے بخسون ہلچی چالاگی بون٘و کھیونگ نارے کھیونگ من نہ ن٘ا بل کھوربا تیار مت۔ دوسے فلو لا ن٘ی بون٘و مِن مو بدون٘و اما فیرے خسُوم جی لہ ین٘ی غوری کہنا بیس۔ لے ککا جِنگ کھہ نہ ژھر کھنگمہ می تنگما چورونگ سکیدپی کمی کلبا یری نوربانگ لہ سہ می ہلتا۔